حضرت امام جعفر صادق، مل کے چا آکھو رحمت اللہ علیہ۔ امام جعفر صادق، مکۃ المکرمہ دا دیہات ہے۔ آپ تشریف گھدی ویندن، مریدین، معتقدین، متوسلین دی جماعت نال ہے۔ تے مل کے آکھو، حضرت امام جعفر صادق ویندے پئے۔ اڳوں ہک ڳاں موئی پئی ہے۔ اچا ٻولو، اڳوں ڳاں موئی پئی ہے۔ تے ہک عورت، اوں عورت دے ٻچے وی چھوٹے چھوٹے نال ہن، لڳدا ہا یتیم ٻال ہن۔ عورت بیوہ ہے تے مائی رووے ٻیٹھی تے ول ول آکھے، ہائے میݙی ڳاں۔ امام جعفر صادق آ تے کھڑ ڳن۔ اوں مائی دا رووݨ والا منظر، توجہ کرو، سݨدے کھڑے۔ او آکھے، میݙی ہکا ڳاں ہئی، ہیندے نال گزر اوقات کریندی ہم۔ یتیم ٻچے ہن، اے پلیندی ہم، ڳاں مر ڳئی۔ حضرت امام جعفر صادق کوں ترس آیا، رحم آیا، فرمایا، بی بی چپ کر، صبر کر، اگر آکھیں تاں تیݙی موئی ہوئی ڳاں میں جیوا چھوڑاں۔ اچا ٻولو، موئی ہوئی ڳاں۔ او مائی آکھیا، اڳے میݙا دل ݙکھا ہے، پریشان ہاں، ول مذاق، اے ٹھٹھا پیا کریندیں۔ فرمایا، بی بی، میں مذاق نہیں پیا کریندا، میݙا تعلق نبی دے کنبے نال ہے، میں نبی دے گھرانے نال، میں نبی دی آل ہاں، میں دعا کریساں، اللہ رب العالمین قبول کریسی۔ اللہ تیݙی موئی ہوئی ڳاں اٹھا، اچا آکھو، سبحان اللہ۔ امام جعفر صادق دعا دے ہتھ، اچھا کھڑو، میں اے سݨوینا، حضرت موسیٰ علیہ السلام جݙݨ ڳئے نا طور اتے تورات گھنݨ، پچھوں قوم گمراہ تھی ڳئی۔ او قبلہ تفصیل وچ نہیں سے ویندے۔ پچھوں قوم گمراہ تھی ڳئی۔ گمراہ کیویں تھئی؟ بنی اسرائیل وچ ہک سنارا ہا، قرآن اوکوں سامری سݙیندے۔ قال فما خطبک یا سامری۔ اوں سنارے سونے دا وچھا بݨایا تے قرآن آہدے سنارے کول مٹی آئی، ہک چٹکی مٹی دی وچھے دے نک اچ پاتوس، آکھو مردہ وچھا زندہ تھی ڳیا۔ اچا ٻولو، مردہ وچھا۔ اوں لوگاں کوں آکھیا، موسیٰ کلیم اللہ جیڑھے رب کوں اوݙے ملݨ ڳئے، او رب دا وچھے چ آ ڳئے۔ اللہ دا قرآن آہدے قوم جو گمراہ تھئی، انہاں وچھے دی پوجا شروع کیتی۔ موسیٰ علیہ السلام جو ولے نا، میں طوالت اچ نہیں، اتنا عرض کرینا، موسیٰ علیہ السلام اوں سامری کوں سݙایا تے فرمایا، قال فما خطبک یا سامری، اے سامریا، ݙس تے سہی، ݙس تے سہی، ایں وچھے کوں جیوایا کیویں ہئی؟ ݙس تے سہی، بے جان وچھے کوں ٻلوایا کیویں ہئی؟ قوم کوں گمراہ کیویں کیتے؟ ݙس تے سہی۔ جیڑھی اوں ڳالھ کیتی سݨݨ والی ہے، اہل علم ٻیٹھے ہو۔ اوں آکھیا، قبلہ، قال بصرت بما لم یبصروا به فقبضت قبضة من اثر الرسول۔ اوں سنارے آکھیا، جبریل علیہ السلام جݙݨ فرعون دے گھوڑے دے اڳوں گھوڑی لائی ہئی، جتھے جبریل جبریل دی گھوڑی دے قدم لڳدے ہن، او مردہ زمین زندہ تھی ویندی ہئی۔ جبریل دے گھوڑی دی سنبھاں دی مٹی میں چاتی ہے، ہوں مٹی دی ہک چٹکی میں مردے وچھے کوں لائی ہے۔ اے مٹی دی تاثیر ہے، وچھا زندہ تھی ڳئے۔ اچا ٻولو، وچھا۔ غور کرو، لوگ آہدن جی نبی ولی کیا کر سڳدن؟ اللہ دا قرآن آہدے، اللہ دے نبی دا مقام وراء الورا ہے، ولی دی شان وراء الورا۔ جبریل علیہ السلام جیڑھی گھوڑی دے سوار تھیوے، او گھوڑی جیڑھی زمین تے قدم رکھے تے جیڑھی مٹی گھوڑی دے سنبھ کوں لڳے، او مٹی اگر مردے کوں لڳ پووے تاں مردہ زندہ۔ اگر جبریل دی گھوڑی دے سنبھاں والی مٹی مردے جیوا سڳدی ہے، امام جعفر صادق دی دعا ہی موئی ہوئی ڳاں اٹھا۔ اچا آکھو سارے سبحان اللہ۔ قبلہ ڳاں زندہ ہو ڳئی۔ آکھو جݙݨ ڳاں زندہ تھئی ہے، عجیب کیفیت ہے۔ ٹھرݨ والے وی ہن، ہک سڑݨ والا۔ دعا کرو اللہ ٹھرݨ والا بݨاوے۔ اے ڳالھ سݨو، اصل ایمان کیڑھی شے دا ناں ہے؟ ایمان ݙاڑھی دا ناں نی۔ ایمان نمازاں، نماز ضروری ہے، فرض ہے، لیکن اصل ایمان ذکر نبی سݨ کے ٹھرݨ دا ناں ایمان ہے۔ خدا دی قسم، جیڑھا ٹھردا ٻیٹھے، گواہی ݙے، پکا مومن ہے۔ اچا آکھو سبحان اللہ۔ سڑول کھڑا، اوں آکھیا میں جادوگر بڑے بڑے ݙٹھن، پر اڄ وݙا جادو ݙٹھم۔ امام جعفر صادق فرمایا، میں جادوگر نہیں، میں کاہن نہیں، میݙا تعلق نبی دے کنبے نال ہے، نبی دے گھراݨے نال ہے۔ اساں جݙݨ دعا کرینے ہیں، تقدیراں ہی بدلا چھوڑینے ہیں۔ تے جعفر صادق صاحب فرمایا، اساں مردے وی جیوا۔ اچا آکھو۔ اوں آکھیا، اگر توں جادوگر نیں، نبی دے کنبے نال تعلق ہے، ول خجاں دے ٻوٹے کھڑن سکے، انہاں سکیاں ٻوٹیاں کوں ساوا ہی فرما چا، تے ساکوں تازی پنڈی کھوا چا۔ پڑھ کے ݙیکھو، حضرت امام، شواہد النبوت گواہ ہے کتاب، حضرت امام جعفر صادق ایویں نظر فرمائی ہے تے ول ایہے جملے فرمائے نے، خجی کوں فرمائے نے، اللہ تعالیٰ نے تیݙے اندر ساݙا جیڑھا رزق رکھے، جلدی کر، دیر نہ لا، ساکوں تازی پنڈ کھوا۔ آپ نے ایہو جملہ الایا، آکھو ٻوٹے ساوے تھی ڳئن، پنڈ لڳ ڳئی ہے، ڳچھے تازی پنڈ نال پر تھی ڳئن، ڳچھے جھک ڳئن۔ امام جعفر فرمایا، لوگو، تازی پنڈ کھاؤ۔ لوگ آہدن، اساں پنڈ پٹ کے جو کھادی، واللہ ایہو جئی مٹھی تے شیریں پنڈ اڄ تک نہیں کھادی۔ انہاں آکھیا، حضرت عجیب پنڈ ہے۔ فرمایا، اے اتھوں دی نہیں، اتھوں دی ہے۔ اچا ٻولو، اے۔ خیر، او بندہ بے ایمان ہئی، او آکھݨ لڳا، میں نہیں منیندا، اے جادو ہے۔ آپ نے فرمایا، اگر آکھیں میں دعا کرینا تیکوں اتھائیں کتا بݨاواں۔ امام صاحب فرمایا، دعا کراں، تیݙی شکل بدلاواں، آکھیں تاں دعا کر تے کتا ہݨے بݨاواں۔ او ایسا بدبخت ہئی، اوں آکھیا، تیݙی دعا نال کیا تھیندے؟ جے کر سڳدیں، کر کے ݙکھا۔ میں بڑے امام جعفر صادق دعا واسطے ہتھ جو چایا، ہک لمحہ نہیں لڳا، او کتا بݨ ڳیا۔ کتا بݨ کے گھر بھڄ ڳیا۔ آپ نے ربیع کوں فرمایا، خلیفے کوں، ونڄ پچھوں ݙیکھ، ایندے گھر والے کیا سلوک کریندن۔ او جو ڳیا نا تے گھر والیاں روڑے مارے، بیوی وٹے مارے، پتراں روڑے مارے۔ انہاں جیلے روڑے مار تے بھڄایا، اے دوڑدا دوڑدا حضرت امام جعفر صادق دے قدمیں آ ڈھٹھا، لیٹݨ لڳ پیا۔ پوچھڑ وی ہلاوے، آکھو اکھیں چوں نیر وہاوے۔ لوکاں آکھیا، حضور کرم فرماؤ۔ امام صاحب دعا واسطے ہتھ چایا، آکھو دعا کیتونے، اوکوں بندہ بݨا تے دوبارہ اٹھا کھڑیونے۔ جیلے بندہ بݨ تے اٹھے نا، قدمیں آ ڈھٹھے، حضرت امام فرمایا، ہݨ منیندیں؟ رو کے آکھݨ لڳا، ہک واری نی، 1000 واری منینداں، میں اعلان کرینداں، تیݙا مقام وی حق اے، تیݙے ابے دا شان وی سچ اے، تیݙے نانے محمد دا مقام وی برحق اے۔ اوں آکھیا، میں اعلان کرینداں، نبی دے کنبے دا مقام ہی وکھرا اے، رل کے آکھو شان ہی وکھرا۔